غریب نہیں اپنے ملک دی شہزادی ہے گل میں چکی کرن تے میرے نال بلائے سی غریب نہیں اپنے ملک دی شہزادی ہے اپنی شاہی نو اپنے تاج و تخت نو جتی دی ٹھوکر مار کے سیدہ دے دوارے دی بنی آ کے کنیر نبیاں دا سلطان تھی سنیندا ہے علی بادشاہ جیسا بہادر امام تھی سنیندا ہے جناب سیدہ طاہرہ بی بی جی سین بھین سنے دیے جناب حسن تے حسین ماں سنے دے قبلہ اور لاکھ دفعہ دیے میں تھوڑی نوکر ہاں میں تھوڑی کنیز ہاں میں تھوڑی خادمہ ہاں لیکن کہے میرے حسن مولا دے اما فضا میرا سلام ہوئے کہے میرے حسین نہ دے اما فضا میرا سلام ہوئے ایک قریبی ہے مدینہ علیہ سیدہ دی اتحاد کیتی ہے جناب فضا سائیں رنگ لا دیتے جناب سلمان نو اجر کیا ملیا زین میرے پاس رہے اجر کیا ملیا پہلے تو سائیں آ کے جو تو ساڈے ساڈی آ چھو بعد سائیں آ جدا مدائن دا گورنر بنا کے بھیجا نا تے جدا بہن لگا علی بادشاہ دا سلام کر کے تے یا علی اے حکم فرماؤ میں سلمان دی موت کرنا سی بولو تو صحیح میں جناب سلمان دی گل کر کرے گا تساں تو مرنا ہی نہیں اللہ دے کول نا او چلا رہا ہے چہرہ پھل گلاب دی طرح کھل گیا دو آسا زمین تے سٹے
دوے ہاتھ متھے تے رکھ کے مدینے والے پاسے منہ کر کے آدے واہ یا علی تو بھی جیویں تیرے بچڑے جیون تہاڈا فرمان سچا ہو گیا اج سلمان دی موت آ گئی تو چلا رہا ہے علی بس میرا فضائل اتنا کافی سمجھو چونکہ مولوی تذاکر کر سرے چڑھ رہے ہیں تو بندے خیال کرنا پوندا تہاڈی بڑی مہربانی ایک بلندی صلوات پڑھو میرا حضرت اجازت ہوئے تو نوکر معمل تے سوار کرا